الحمد لله الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم نحمده على الآلاء والنعم ونشكره على ما والانا من الفضل والكرم وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد عباد الله أوصيكم ونفسي بتقوى الله رو وصية تمام أجر أمة أيد تراروريو ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم إياكم أن اتقوا الله ردورنا وصية معاشر المسلمين العلم وسيلة الإصلاح علم إصلاح ركن وسيلة نجاة الرساء كاميابي فوزر سبب بشي شرف وجود يانم مازي صفة يانفون الله رو تفضل الله رو إحساني الله رو جود زي بندر علم دي يرفع الله رو تولد إيمان دار علم لوي أوتوا العلم درجات علم مجتمع بانانر حضارة وصلانر دنيا مل ترقي بوتر بلن دينر نشر ديكيت دوارا علم الدوارا علم يعني كم ميزان أخلاق قيمر يعني كم فضلر معيار وصلر عمل عشر أمة مومي كزانر قوم وريدي مومي كزادي وحرمه أقواما فتأخروا زتري أنتم محرومي قومي با في السوي قل هل يستوي زاندي ترى لوي نازاندي ترى لوي خندين برابروي فرني الله سبحانه وتعالى إكرام زي تراري علم دي الله نامرفوتي تراري ذكر جي تراري الله الوحدانية ترقوا دو يبني شهد الله شهادة دو يبني خنتر أولو العلم ترى الله ردورو يا الله رد بشا الله رد بشا بندا إنما يخشى الله من عباده العلماء عالم علماء ترى الله ردورا دي ترى أهل الخير شرف فضل والا ومن يريد الله به خير الله رز الله خير سا إبارة دينيانر بوز علم دي بنور علمهم ترى علم الدوارة هداية فاسألوا أهل الذكر عالم لما تسوى القرآن زانو الدولي وما يعقلها إلا العالمون خان زاني خان بوزي فاري قرآن ري أمثال قصص إن ري عالم لما كله ترار علم الدوارة دين الأحكام الله رو ترفتو حكم بيانغورو يا أنبياء كلار ميراث دار رسول الله عليه وآله وسلم هده ذهنو زن علم الرس اختيار گجي إبا جنتر طريق رس بشي بڑي بچر رس اختيار گجي ترى الله علم حاصل قرد ديان الله رازيوي فرشتو لي فاق بسيدر عزت قدر عالم علم الله مغفر السا مفسا اسمان الزدون سے زمین الزدون سے مخلوق بگونے دجم مازی ماسف الجنتو اي عالم اور ادور فضيلت عابد كلور اوروف الجنتو زند الله سجد الله سان خند الله فضيلت والا خين دامي الون ترار مونتو علماء جاء انبیاء کلور میراث داری دی خنوٹیاں فشار نو علم اور زي علم بيش في بدور قسمت بيشي ببارا في عباد الله تعلموا العلم واطلبوه علم حاصل قرأ علم طلب قرأ يا نما الدنيا داخرة النجاة رسول الله عليه وآله وسلم هدي دنيا يان لعنت فايا يانت أسدي زين أسين بقوم ملعون إلا وترى بشا لعنت تهنين الله ذكر قرأ يا الله طاعت قرأ يا عالم المتعلم علم شكو يا تعلموا العلم علم شكو رمر طلب قرأ ذهن الزن علم شكي بالله الله قرأ ما زي بشي قرآن التلاوة قرير يعني مدارسة قرير ترارور سكينة ترارور رحمة فرشتو كل جد دوري الله عز وجل تراري ذكر قرير زار عمل في السوية برخنو نصب وصل قشي ولي رخنو فايدة ديتنو تعلموا العلم واطلبوه علم الشيك علم الطلب قرأ يان جنة رسا
حالی گویلی گو شانتی فاده کن سبب دشمن ارمون تو هتیار اوصلان رکن منزله علم رشکله حیات القلوب قلبر زندگی زیانت دوارا بنده اخیار منزلت مزیفون سے حلال حرام سینے يرفع الله رتولدي كسو قومري تولير علم الدوارا خير قاد إمام بهربانا ترار أثر لو ير عمل غوري ترار حمل ير اقتداء غوري علم رشيكا يعني كان خشية الله ردور إتارتو فويدا علم رشيكا يعني عبادت أرزن رشيكا نظان دي تراري صدقة بذله لأهله اگنا گوشیری علم شکان یعنی کن قربه عبادت علم رتوان شکان یعنی لارای جهاد والله بنده ان التعلیم علم شکان یعنی تربیت رگجا اخلاق ر صفگران قیم اخلاقین گاران روان غلطری علاج گران بوز بالا بوز ايون علم يعني عند الله قلعة بند مضبوط ثابت تا فتنة يلارينا هري فاحرصوا على تعليم تربية أبنائكم حرص قرأ نزر فوين سندر تعليم تربية خاص قري مدارس عند الله جهاتين ترار فواتي ساجو قرأ فوين در صلاح الله مجتمع بانيب الله أجيال جيل وردي بره تربية دي بالله بگون مسئول زازت طول زدون فو انسان آسی باف مسئول نظر گوشیر فو انسان در ما مسئول بطول زدون فو انسان آسی ترار او ما بافال تمہارا دونیزن فو اندر علمر تربیتر مسئول کوشش کرو واجبیان ادا کرو نصیحت دا توجیه ارشاد کرو نظر فو انسان داره ساسی تا کرو ترى كنغوري فورير هندي لغوري علم حاصل غورر وصدق كلوي مدد غورا تربيت دي تراري تعليم دي تراري فو انسان دوري كي كلا ديان ساسي تا غورا الله رمزي او تو فاري تمہارے بلا صالح ولا صالح رزق ديبو علم نافع حاصل غوري بالله توفيق ديبو بيشيل نور عبادت باقيات الصالحات صدقة جارية موت وبعدي علم وري شيكون انسان کو مريزه لو تنن سيس عبار عمل جاري تھا کہ اكن صدقة جارية اركن علم نفع ولا علم اركن ولد صالح يدعو له بلف ويدعو غران فخذوا بأسباب صلاح ذرياتكم فوانتي کوئی بالله سبب اختیار غرا علم شکای تربیت دی ترار وقتری زیانافن فایده مزی گذاری فن حراز گرا بلوی بالله طاعت مزی تر گذاری بالله قرآن فرات رحمت نازل بالله ترار هدایت فی بالله فلا تدرون أيهم أقرب لكم خوين فرا خنسيس الدورة ترى هداية فا خذوا للعلم من أوقاتكم نصيبا علم حاصل قريب الله تايم دا فوندري توجه دا علم حاصل قريب الله طلب قريب الله يان نار بشي بهتر وسيلة ويدي تربية فونار نفسه فاق آنار فتنة تباس آنار محنة ما ثابت آنار مصيبة ما صبر قرانار سواب فونار أفضل أعظم القربات أجرر بلهم الدار كان عظيم رسا درجة وصلانار سبب علم أيها المربون أيها المعلمون القدوة زي ترى باف ما عالم علماء ترى مثال نمونة اجيلي بالله إن أمانة أرى ذمة مستقبل أمتر مسؤوليات كينغري عدا غريهم أردت فولاتك وأهربوا الله الله في رعيتكم اغرسوا فيهم الدين والقيم روا دين الدي أخلاق ترى الديلات حببوا لهم العلم علمر ترى أدر علمر أدر قال إذا ربوهم على الفضيلة ومكارم الأخلاق ترى تربية فضيلة أخلاق بلا
মুআমালার হানিআল লাকুমুল আজরুল আযীম মির রাব্বিল আলামিন তলে তুই বেশি আযীম আজর ফাইবা যে হনজনে আর জনরে হেদায়েতের রাস্তা দরাদি বে হেদায়েত ফাইজেদু হাম গরিব ইনার আজর তুই যে হেদায়েত দি বে ফাইবু বতু হন আজর হমিতন হানিআল লাকুম তোরা আম্বিয়া মুসলিহিনর তবকা মাজি ইতার হাম গরত দি यान अंबिया कलर हम हनी अल्लाह कुम अल्लाह तुम्हारे इख्तियार गुज्जी बाला नशर गरी फारोर इल्म शिकाई फारोर यान रिक्का सायोरे तरर हम रिक्का साय जिब्बत दिया फरदे थले इखलास साथे हम गरो अजर अल्लाह हम गरो जे हम मन गरोर यान बदला फैबा इंदिल्ला इस्लाम और नौर गुज्जर बुतरे मिलियोरे इत्तेफाक़ी ताकन तफर्रुक इख्तिलाफ नगरन इंदिल्ला जमात फाटी नगरन कुरान हदीस लोई सलफ सालिहीन अर्रासा मोजिन सलन अल्लाह जल्ल व अला इस्लाम और मुसलमान और इज्जत दो आरर देशियाना मजे अमन इत्मीनान साथ इंदिल्ला तमाम मुसलमान और अमन इत्मीनान साथ ताइब अल्लाह तौफीक दो आरर बादशाह तरारे अल्लाह सुब्हानहु व तआला तौफीक दो अल्लाह रमा तारा नसर करो अल्लाह दीन और नसर करो अल्लाह तारा तौफीक दो ओ अल्लाह रे रहमत रज़र नाजिल करो आरा रे या अल्लाह तू रहमत नाजिल करो आसमान तू जर नाजिल करो ओ अल्लाह रे दिल रे तुम्हार दिल मजी तुम्हार ईमान डाली दे अल्लाह अल्लाहुम्मा बारिक लना ओ अल्लाह रे बरकत दो आरा तू मुसीबत रो तुली फले अल्लाह अल्लाहुम्मा सल्ली व सल्लिम अला नबीना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमाइन।